پیغمبر صلی اللہ علیہ وسلم ابو موسیٰ الاشعری رضی اللہ عنہ لے گلے و یمن تا تو تو سپوتی جی یمن تے لے گلے کلے لے گلے وفاتنا لگ مخی یو دیو یو سر ابو سعید الخدری رضی اللہ عنہ دادوانا یمن تے لے گلے و دعوت تا پار ابو موسیٰ الاشعری لے گلے و یمن تا دا دلیل لے بدیبان چی دادیر پو صحابیو اللہ والا دیر علم ورکڑو نو ذکر دعوت تلیگی التا اہل کتاب دی پا یمن کے نو اگوی طرف تا دعوت تا چی سوک لے گلے کی اگم ہم سوکی دا اگوی دعوتونا و تبلیغونا دی سی نو چی بخپل جاہل دے و گرزی نور اللہ دعوتونا ورکی بلکہ دا اگوی دعوت و تبلیغ داو چی بخپل با پا یو خبر باندی پوہو نو بیا بے نور تبین آوالا فسألہو عن اشربت تصنع بها ابو موسیٰ الاشعری رضی اللہ عنہ تپوسو کو دا پیغمبر صلی اللہ علیہ وسلم نا دا بازو شربتونو ببارکی چی دا جوڑی گی پا یمن کی گورا علیم دیسی چی دے بزان خبری داری خبری نا چی کلت دا ماحول نا خبر شی دا خلکو دا عادات و رسمون و رواجونو نا خبر شی نبی تدوی تا دعوت سی کولیش اوز دا یونی مولا دا دی نن سباشتی دیسی لکہ زان لگوٹ کی ناستے جیزے دے جماعت نا نخو زما و زبست کوٹے نا نخو زما و زمان دے انٹرنیٹ سرکارشتے و نمی دے موبیل سرکارشتے و نمی دے خبر سرکارشتے و ندے دنیا نزان خبروں نو عوام پرید علمان وی سبحان اللہ سمر تقوی دار و پریزگار انسان دے زاری گے دے دیسی علیم نا جا صحیح شو دا خبر خیست خبر دے چیزے انٹرنیٹ نا و موبیل نا دین دیار سن خو ما پا دی پوہ کہ چی علیم دا دنیا دا حال ننی خبر دے با دعوت سو کی کنا لکہ زوستا سو تلی گیا بوئے ما چی را دا کار خانہ دے و دا کار دے اوغی کار دنن نا پنزوش پی تکال مخی با خلکو کہو سا قیسہ ختم شوی دا اوزتا اس اقا قیسہ بے نو ننا اس نیوی مسائل نیوی خبری لکہ آن لائن تجارت پا انٹرنیٹ بانی تجارت دی سا حکم دی دا پیسی خرسول اگر ستل دا دی سا حکم دی دا کرنسیانی او بیدی سی دیری خبری نیوی روی تی دا بزا علا بیان کم چیزو خو اول زن خبر کم دا حالاتو نکن چی دنیا کی روان سی دی نو چی کل از زن دا دنیا دا حالاتو نا خبر کم نو بیا با خبر عوامو تاو کم نا چیزا پا قبل نیم خبر نو زبا عوامو تا سووی علیم لپکار دا چی دی دا دنیا دا حالاتو نا زن خبر ساتی هر قسم حالات صرف دینی حالات نه دنیا ٹکنالیجی کم جی تورہ سیدہ چی داغی مطابق دے خلکو تا خبرہ کئی بلکہ نظر دی ساتی پا دے ملکونو بندی سر روان دی سن دی روان داغی مطابق دے خلکو تا خبرہ کولیشی دی ہر ستا کتب پکار جی دیونی مولی سب دا سوچی او دیونی معلم چی رازی چی کم جماعت کے ناسم او کم کلی کی اسے کم طول دنیا دی کلی پشاند اس طول خلق دق شاندی با دے چی سوی با طول دنیا چی اسپان کئی نا تب خبری زان لکہ اسی مثال والا جا خبر اگدی خدا دا علماء و دعا تو دا پارا ہم دا کسوک زمان دا خبر اگدی لکہ یو علم دے اگن حج کردے نا عمر کردے دا او نا خبر دے دنن سبا دا حالاتو نا چی مثال کے تسری غختے کی گی حکومت دا سی پا علا سانتیا سوک پا علا سانا سوک نپری دی گن دیر دا دا بہر ملکونو نا خلق دیر روان دی دن نا خلق دیر زیاد تی حرم کی کار روان دی علت مسیح نبوی کی دا دی دل تدقی چی دا دین دین ای خبر نو دیکھو اقا فتور کی کم چی پخانی دا بزین کی برتا دا چی ننا لازم بزی او لازم بیکی او دیسی بیکی او دغ بیکی دا اس خبر نا چی حالات سے دی او گنہ کمی درجی تر سیدے دا اسانتیا جوڑا شوی دا خلق اسر پیسی دیری شوی دی گنہ شوی دا خلق پا جازونو کے دیر روان دی پوخا غربتو خلق بحجر لگ راکلو حالات بدل شوی دا باغ سڑے دا حج و دا عمری فتوہ برابر ورکی غالباً چی دا پخپل حج و عمرہ اگر کڑی یا دا حالاتو نا پخپل خبری نزکا ابو موسیٰ شعری رضی اللہ عنہ یا رسول اللہ یمن کی بعض شربتوں نے جوڑی گی تا صداقی بارکی سوائے
پیغمبر صلی اللہ علیہ وسلم تو وما ہی دا سی شربتونی جلد جوڑی یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم سر علم الغیب چھتی نشتی کوئی وسلم دی شربتون نبا خبرو اگو تی البتع والمزر البتع والمزر او زکا سری پا ترجمہ با نکار نکی کہ او سڑوی جب ترجمہ پیدا کہ او زبا پا حدیث پوش او یا پا دی چی زبا صرف چی دینا حدیث ظاہری الفاظ ہوئی زبا پوشو البتع والمزر ما تی ارز دا یو بیدتی علیم پیغام را لے گلے وی گورا منطق و فلسفہ و دا خبری لتا زمان کنو گڑیری تا پا دی پوئے و کنے پوئے و منگ تا پتوانے لگی دا جی تعامی و کتا علیمی نمو تیم دا کم درسون و بینون جزمان کیا تاوری ویاو ما دا عامی دیسی بینون کی تا سوئے یعنی تا علیم آگا چاہتا ہوئے چیز تا چیز ذہن کی کم مسئلہ تا تا یاد آگا تا بیانکم ای بازو دا مطلبی لکه اوز کتابی وارو روارو کنه او منز که مسئله یاده کنه اوز ده مخامخ سڑی تا علا علیموی چی دقا مسئله بین که دا کما چی ده با ذهن که دا ایلکه چی زیر راشو بیو تا بین کو کنه اوز هسی عملو کم یو طرف تا و بل طرف تا نو دا علم دا سری پا ترجمو نکی چی تا ترجمه کرده دان سر دی کتابی خوده دا محنت و کوشش واری او دا استاذ سرناست واری